ادا بچا ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ ما روگیں بارے مرچی۔ شکار کتا بھائی شکار۔ پدا بجاں اے انار، مالٹا، بجاں انگورا، پدا بجاں شیرا، پدا بجاں چلیما، پدا بجاں مرچ۔ زیارت کلگ، آشیں آشار یلہ مجاہد۔ بجاں نایا آبی۔ سلام و درود و درہبات۔ مرچی کجام موسم؟ چی بگوشاں بھئی؟ اف، پئی موسم ءَ واللہ۔ شی مارا کشت پورا۔ کل ہما مردے گوشت وامی سرا دن۔ ما اوگر کہ وامی ہوں کت نہ کنی۔ آہا۔ چی بگوشاں بھئی؟ بچا ماشاءاللہ۔ مئے کیمرہ چی کیمرہ نہیں کہ شمارا چو خوبصورت پیش بداریں، بلے بہرحال ادا جو چمانی ندارگیں منی نا، اصلی کیمرہ جو اللہ داتگا نا۔ آہا، کہ کی موسم مرچی کشتا بھئی۔ صبح مالا پاد اتکگیں۔ موسم مارا گنوکو کتا واللہ۔ سمگو کتا اے موسم مارا سمگو۔ چم نششتا۔ پیشک پیشک۔ چی بگوشاں موسم بارا۔ ہچ گپ نبی ڈالے۔ اشیا گوشاں گرم کن بیٹھان۔ ما شما شیں گریزر۔ اشی چالو بباریں۔ چالو بوگ نشان۔ اے بٹن کہ روک بی بچارے۔ او روک۔ اے نبا روک نئیں۔ جو ترین۔ نی چالو بو۔ صبح مالا، اگاں تو تی جنین مردین وتے، شیرا پریش شدک۔ سین ایشیں کہ چاہتا کلتا۔ بے انت شیرا چون۔ ایشیں بھائی ماہیگی بریں پچیں مرچی۔ بجاں فریش ریڈ فش۔ بھارتی مسالہ بھائی۔ اوہو، فرائی پین ءَ دانا آپ پرا، روغن زار کے۔ بزگی ماہیگی چم پچیں، دپ پچیں۔ اوہو، بارے اولی ہمیں سنگتاں ما کنی۔ دومی۔ یار، مرچی ما وتا پکا، پکا سوچگ ارادہ کتا، ہاں۔ اے اولی قسط ءَ، دومی قسط ءَ ماہیگ چلگا۔ ہاں۔ آخری بس بتا۔ دلاور فرمائشی۔ کڑک بی بی، کڑک، کڑک۔ کڑک۔ ایشی بھائی، چاریں۔ آہا، کباب بن گیا اس کا۔ ما روگیں باریں مرچی یکی مارا نان لوٹتا۔ ہما در روگیں۔ محمد، چه خبر؟ از روسی کئی ہیں؟ روسی امان ہے۔ امانی۔ راضی شمارے دیگه۔ مئے مہمانی کتا واجہ عارش بلوچ۔ منتوار عارش بلوچ۔ وعلیکم السلام۔ واجہ مجاہد، مجاہد بلوچ۔ آڑے مجاہد زیارت کلگ۔ آشیں آچار یلہ مجاہد۔ آڑے مجاہد۔ آچار آتکا مجاہد بلوچ۔ مجاہد تو دگہ عالم دے ٹیٹ تو۔ ٹیٹ بھی، ٹیٹ بھی، ٹیٹ۔ اے ہبر بژنے منا پہ تژن۔ جا بچا بیجا انگوریں مالٹا ایں موزیں۔ بلکن برواں۔ اوڑے ہیراں۔ محمد منی شیر۔ بھئی مرچی ما گوشتا مارا سیسو واریں شتا شکار کتا بھئی شکار۔ سیسو وارینگے مارا۔ واڑے محمد منان گو میر زاہد ہو۔ پدا بجاں اے انارا۔ پدا بجاں مالٹا، پدا بجاں انگورا، پدا بجاں شیرا، پدا بجاں چلیما۔ پدا بجاں مرچا۔ بزاں کہ پلانی درد۔ بجاں نایا آبی مزاتی۔ اچھا، او میں خزانہ دست نہ جنے، بس پنچ دانہ بیار۔ ما وتی خزانہ دا چیر داتا، او۔ میں خزانہ ہچ دست نہ جنے او۔ ما ترا آرڈر پاس نہ کو، میں خزانہ نزدیک نہ روئے۔